بہت خوب، ڈی جے خان دا فنکار، ساݙے محسن، ساݙے بھائی سردار ملک شفیق ببر صاحب اور ماہر اشفاق سیال صاحب، کمال محبتاں۔ ساری سنگت کوں گزارش ہے، انہیں ڈی جے خان توں آئے مہمانیں دا تساں حوصلہ کرݨا ہے۔ جیسے سردار اکبر خان ببر صاحب، پورے پنڈال دا مالک، وݙے حیاتیاں، وݙی بلا جوان ڈاکٹر خلیل زندہ باد۔ ڈاکٹر خلیل صاحب، اپݨا چہرہ مبارک تے ݙکھاؤ چا۔ پنڈال جی اندر تشریف فرماؤ۔ استاد جھمر دے ٻہوں انٹرنیشنل فنکار شہراز خان پتافی، استاد جہانگیر عباس، شہنائی نواز، سکندر خان، بلال خان، سردار انصر خان ڈی جے خان، سردار فراز خان ڈی جے خان، سردار ارسلان خان ڈی جے خان، سردار زبیر خان ڈی جے خان، استاد سہیل خان ڈی جے خان۔ واہ واہ ڈی جے خان واہ۔ بہت شکریہ سردار چنا خان ملتان توں۔ اچھا۔ ٹھردے ٻیٹھو شہراز خان، کمال محبتاں، وݙیاں حیاتیاں۔ تمام ڈی جے خان توں آئے جھومری۔ ساݙے سنگت دے فخر، ساݙے بھائی ماہر اشفاق سیال صاحب، محمد شاکر ببر، علی دی وستی دے ٻہوں وݙی مشہور ہستی محمد صابر بلوچ اور سردار خلیل خان، وݙی بلا۔